چھو پنہ ہر کن عمل جواب دین خاص کر چھو انسانس تمن اعمالن تمن کتھن تمن عملن خاص کرت خیال تھون یمک تعلق بیس انسانس سچ چاہے سو کافر تہ استن یل بہ بیس کنس اپوز ونان چھس بہ سمس دونکھ دیوان اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ونیو سا مفلس کس گو فقیر کس گو صحابہ کور عرض لا دینار لہ ولا درہم لہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ یمس نہ دینار آسن نہ درہم آسن سن پٹھ سن عقل تہ یہ ونان اس ونو فقیر مسکین کس گو دس یمس نہ روز خاطر یا کھین چین خاطر آسان فرموک میان امت فقیر چھ سو یس آخرت دہ آو یہ آو نماز ہیت یہ آو زکات ہیت یہ آو حج ہیت یہ آو روز ہیت یہ آو تمام عمل ہیت اور ام پت یہ ون یہ گو ون جنتس جنتس مگر ات گھ اخ دعوے دار خلق دپس ربا فلن ٹائم ام چھ مے دونک دتم ام کھو مے مال و ام سن نماز ین تلن تہ دن ہمس ام پت اگر بی کان گوس کھڑا ام سن روز ین تلن تہ دن امس ام پت اگر بیاک دعوے دار گوس کھڑا ام سن زکات یہ تلن تہ دن ہمس اتھے پٹ حج تہ مکلے نوافل تہ مکلے سورے اگر مکلو اس بوڑ بار دھوکہ باز دنیا اندر آس ونکس تمس پہ یہ سوچن کہ ام پت فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یہ ساری ام سن نیکی مکلے اگر ام پت تہ دعوے دار کان کھڑا گو ام پت یہ تم سن گناہ تلن تہ ام سن گردن تراون یوتان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ یہ انسان گچ بتھ ککھری جہنم فرموک میانہ امتک ساری کھوت بوڑ مفلس چھ